طائرة مقاتلة. طائرة مقاتلة جنگی ہوائی جہاز. فائٹر پلین. طائرة مقاتلة. مروحية. مروحية ہیلیکاپٹر. مروحية ہیلیکاپٹر. مدفع. مدفع توپ. کینن. مدفع کینن. قاذفة القنابل. قاذفة القنابل بمبار جہاز. بمبر پلین. قاذفة القنابل. صاروخ. صاروخ میزائل. صاروخ میزائل. دبابة. دبابة ٹینک. دبابة ٹینک. غواصة. غواصة آبدوز. سب مرین. پنڈبی. مدفع الہاون. مدفع الہاون چھوٹی توپ. مارٹر. مدفع الہاون مارٹر. مسدس. مسدس ریوالور. مسدس ریوالور. بارودہ. بارودہ رائفل. بارودہ رائفل. رشاش. رشاش مشین گن. رشاش مشین گن. رصاصة. رصاصة بلٹ گولی. رصاصة. قنبلة. قنبلة بم. قنبلة بم. سهم تیر ایرو. قوس. قوس کمان بو. سیف. سیف تلوار. سورڈ. سیف تلوار.